ٻه اڍائي مهينا ٿيندا، مان هتئون گذريس پئي ويندي هي مان ننگريجا جو ايڏي مهل ڪراس ڪيا، ٻه اڍائي مهينا نه اڃا مٿي ٿي ويو آهي ٽائيم، ته اتي مون کي هڪڙي نمبر تئون فون آيو موبائل تي، هڪ فون، ٻيو فون، ٽيون فون ڪونه کنيم ڇو ته نمبر مان وٽ لکيل ڪونه هو، جيڪو نمبر مون وٽ لکيل نه هجي مان نه کڻندو آهيان ڇو ته وري پوء سڄو ڏينهن پيو فونن تي ڳالهائيندس پوء جلسا ئي ڪونه ٿي سگهندا. پوء هڪ دفعو، ٻه دفعا، ٽي دفعا نيٺ مان همراهه جو فون ڪيو. مان آخري ڳالهه ٿو ٻڌايان، بيزار ته ڪونه ٿيا آهيو يار؟ هي جيڪي اس ۾ ويٺا آهن انهن جي اها مرضي، توهان ٻڌايو ڇانو وارا. ڇو ته بس سج به تکو آهي ڪهڙي خبر. بس اها آخري ڳالهه ٻڌايان. مان بهرحال ان ماڻهو جو فون کنيو، مان نالو توهان کي ان جو ڪونه ٿو ٻڌايان. ان ماڻهو مان کي چيو سائين مون کي توهان سان ملڻو آهي. مون چيو سائين ڪاٿئون جا آهيو؟ مون کي تعارف ڪرايائين فلاڻي جڳهه جو آهيان. مون چيو حڪم ڪر، چيسين توهان سان ملڻو آ، ضرور مون کي سائين جي مزار شريف تي اچڻو آ، مفتي صاحب جي. مون چيو اچو بسم الله، مدرسو آهي، سائين اتي آرامي آهن، توهان اچو جيڏي مهل مان هجان نه هجان، توهان سائين چين توهان سان ملڻو آ. مون چيو بسم الله جڏهن به اچو. وري مون کي ڪلاڪ کان پوء فون ڪيائين، چيسين هاڻي مان اچان الائي نه اچي سگهان، الائي حياتي خير، جيئرو هجان يا نه، ڳالهه منهنجي دل ۾ آ، ٻڌائي ڇڏيان. مون چيو ٻڌاء. چيسين مان قرآن پاڪ ياد ٿو ڪيان، تقريباً منهنجي 55 سال عمر آ. مون چيو ماشاء الله قرآن پاڪ ياد ٿو ڪرين، ڀلي ڳالهه آ. چيسين ڳالهه اها حيراني جي ڪانهي، ڳالهه حيراني جي هيء آ ته مان کي خواب ۾ سائين مفتي عبدالرحيم اچي ڪري سبق ڏيندو آ، مان قرآن پاڪ ياد ڪرڻ شروع ڪري ڏنو. اهو ماڻهو جيئرو ويٺو آ، وقت تي مان ان کي ظاهر ڪندس، ان جي ڪري ته هن مون کي جهليو آ. ڳالهه ٻڌائڻ کان به جهلين پر هاڻي رهي ڪونه ٿو سگهان. صرف ان جي ڪري ٿو ٻڌايانء ته توهان کي يقين هجڻ گهري. مون چيو بابا گهڻو ياد ڪيو اٿئي؟ چيائين مان سورت رحمان ياد ڪئي آ، سورت ياسين ياد ڪئي آ، سورت واقعه ياد ڪئي آ، سورت بقره ياد ڪئي آ. مون چيو بابا اهو ڪيئن ٿو ياد ڪرين؟ چي روز رات جو مفتي صاحب ۽ مان مفتي صاحب کي سڃاڻيندو به ڪونه آهيان ۽ مان حياتي ظاهريء ۾ به ڪونه ڏٺو، مان رهان ئي ڪراچي ۾ ٿو آهيان، هيڏهون ڪنهن علائقي جو اندروني سنڌ جو، پر هاڻي ڪراچيء ۾ مون کي 40 سال ٿيا آهن شفٽ ٿئي. پهريون دفعو مان ان بزرگ کي خواب ۾ ڏٺو، ڪيئن ڏٺم؟ چي ائين ڏٺم ته مان مديني پاڪ ۾ بيٺو آهيان مواجه شريف جي آڏو ۽ مان زيارت ڪرڻ چاهيان ٿو ته هڪڙو پويان بزرگ آيو، ان بزرگ اچي ڪري مون کي چيو نبي سائين جو ديدار ڪندين؟ ته مان ان کي چيو سائين اڳيون مواجه شريف آهي جالي مبارڪ لڳي پئي آهي ڄاري مبارڪ مان ڪيئن ديدار ڪندس؟ چي ان بزرگ منهنجي مٿي تي هٿ رکي ڪري منهنجي پٺيء تي هٿ رکي چي هو نهار سامهون مديني وارو مير آ. چئي ٿو چي سائين مان اک جو پٽي ته سبحان الله محبوب مديني واري جي زيارت مان کي نصيب ٿي. چي هڪ پهرو دفعو منهنجي ملاقات ان بزرگ سان ائين ٿي وري ٻه ٽن ڏينهن کان پوء وري مون کي خواب ۾ آيو چي هاڻ ڏسان ڇا پيو مون کي ٻيڙيء تان ڳالهه ياد آئي هيڏانهن نهار. چي ڏسان پيو ته قيامت قائم ٿي وئي آ. ڏسان پيو ته او اهو ساڳو بزرگ اڇي ڏاڙهي سان، اڇي پٽڪي، دستار، اڇي رومال سان بيٺو آ. پوء قيامت ٿي وئي آ، ماڻهن کي ان ٻيڙي ۾ چاڙهيندو ٿو وڃي. چوي ٿو ته ابا ٻيڙيء ۾ جيڪي چڙهندؤ اهي پار ٿي ويندؤ. چي مان به ڀڄندو آيس، اچي ڪري بيٺس ته هاڻي اهو اعلان ڪرڻ وارو چئي پيو ته ٻيڙيء ۾ چڙهي اهو جيڪو قرآن جو حافظ هجي. ڇا ابا ڪير هجي؟ قرآن جو حافظ هجي. چئي پيو ته مان اچي ڪري اتي بيهي رهيس، هاڻي مان ڪيئن چڙهان، اتي ملائڪ بيٺا آهن، جيڪو حافظ ناهي ان کي چڙهڻ ڪونه پيا ڏين. چي مان جهڙي مهل اتي بيٺس، ڏٺم ته او جنهن مان کي ديدار محبوب مديني واري جو ڪرايو، اهو به ٻيڙيء ۾ بيٺو آهي. مان کي چيائين تون هليو آ. ته مان چيو ته سائين مون کي قرآن ياد ڪونهي. ملائڪن به نهاريو، هن به نهاريو. پاڻ فرمائين ته ابا هليو آ. مان چيو سائين مون کي قرآن ياد ڪونهي، پاڻ فرمايو توکي قرآن ياد ڪرائڻ منهنجو ڪم آ، هليو اچ ٻيڙيء ۾ چڙهه ته توکي پار ڪرايان. چوي ٿو اها رات گذرڻ کان پوء مون کي روزانه اهو بزرگ خواب ۾ اچي ۽ اچي ڪري سبق ڏئي، جيئن جيرو جاڳرو ٻار سبق ٻڌندو آ، پڪو ڪندو آ، وري اهو ان کي خواب ۾ مان ٻڌائيندو آهيان سبق. ۽ روز تڪڙ ۾ هوندو آ، روز تڪڙ ۾ هوندو آ، چوندو آ جلدي ڪر جلدي ڪر سبق ٻڌاء مان کي اڃان ٻين کي به قرآن ياد ڪرائڻو آ. چي پوء مون کي سمجهه ۾ ڪانه آئي ته هيترو عرصو ٿي ويو آ هي ڪهڙو بزرگ آ جيڪو مون کي خواب ۾ ايڏيون مهربانيون ٿو ڪري. چي پيو خدا جي قدرت آ مان هي موبائل پئي کوليو موبائل کوليندي نهاريان ته سبحان الله اهو بزرگ تقرير ٿو فرمائي مان چيو ڪير آ چي اهو سهڻو مفتي عبدالرحيم سڪندري آ.